دلبڈی دیگ۔ یکے دومی ءَ را دلبڈی دیگ منی نزیک ءَ باز جوانیں کردے۔ تئی یک ستکیں تسلئی ءِ سبب ءَ یک دلپروشیں مردمے ہزار مردم ءِ کوپگ ءُ تسلا جوڑ بوت کنت۔ اگاں آ مردم ءَ تئی مہر ءُ محبت نصیب بہ بنت۔ گوشدارگ ہم یک کوہیں کردے۔ ہما مردم ءِ کہ آئی ءَ گوشداروک نیست۔ یک چیزے ءَ بگندئے تو شر سرپد ئے کہ شاعری ءِ رمرائیں سپر ہما روچ ءَ آسر بیت کہ آئی ءَ گوشداروک بیت ءُ شاعر ہما روچ ءَ وتی منزل ءُ آپسر ءَ سر بیت کہ آئی ءَ دلبڈی دیوک بیت، آئی ءَ گوشداروک بیت ءُ شاعری ہما روچ ءَ کنڈ ءُ گور بیت کہ آئرا گوشداروک مہ بیت۔ مروچی یوٹیوب ءَ سدانی حساب ءَ بلوچی لبزانکی چینل ہست۔ آوانی کارمستر سبسکرائب لوٹ انت تاکہ آ وتی چینل ءِ بنزہ ءَ مھکم کت بہ کن انت ءُ وتی چینل ءَ برجم داشت کت بہ کن انت۔ بلے سک کم مردم آوانی دیم داتگیں بلوچی سوت ءُ شاعریاں چاریت ءُ آوانی چینل ءَ کم مردم ہست کہ سبسکرائب کنت۔ چو کہ من وت بلوچی شاعری ءِ دنیا ءِ نودربرے آں، یک عام سکوکے آں۔ من نوک دیم پہ شاعری ءِ سپر ءَ گامزن آں۔ اے سپر ءِ درنیام ءَ من ءَ دوزواہ درکار انت، من ءَ سنگت ءُ گوشداروک درکار انت، بلے چو کہ ما یک پدمنتگیں ہلکے ءَ چہ کارمان دار ایں ءُ ذہنی طور ءَ گوں سانکلاں بندیگ ایں، پمیشکا ما وتی زبان ءَ عیبے سرپد بیں ءُ زبان دوست ءَ عیبدار سرپد بیں۔ پمیشکا ما بجائے تسلا، ما آوانی شاعری دنیا ءَ رد سرپد بیں، آوانی وجود ءُ ہستی ءَ گوں ہاکاں گور کنیں۔ ما آوانی ہمراہی ءِ جاگہ ءَ آواں گنوک ءُ پوتار گوشیں ءُ راہ ءِ نیما یلہ اش کنیں۔ مروچی چو کہ زبان دوست ایوکیں، چو کہ مردمانی جنگل ءَ شاعر تبیں مردم ایوکیں، منی ہیال ءَ دروگ بند ءُ منافق ایوک نہ انت۔ پمیشکا من گوشاں کہ دلبڈی جوانیں کردے پہ شریں کار ءُ کسب ءِ واستا۔ اگاں تئی تہا مثال دلبڈی دیگ ءِ ہنر اچ گوانزگ ءَ چورہ انت، گہتر ہمیش انت ہاموش بہ بو، ہچ مہ گوش۔ یک ایمانداریں مردمے ءَ بے ایمان ہم مہ گوش۔ یک راجی شاعرے ءَ گنوک ءُ شیپتال ہم مہ گوش۔ زبان مردم ءِ وجود انت، آئی ہستی انت، گوں یکے دومی ءَ پجاروک بوگ ءِ کوہتریں وسیلہ انت۔ اگاں مردم ءَ زبان نہ بوت، تہ آ گنگ بیت ءُ گنگ ءَ زبان نیست، بس اشارگانی سرا ہبر کنت۔ گنگ ءَ پہ نبشتہ ءِ واستا شہدیں لبز ءُ گال نیست۔ آئی مال ءُ متاہ لنککانی سرینگیں ءُ آہ ءُ ہون کنگیں۔ من وتی ہبرانی گڈگ ءَ چہ ساری واجہ ظہور شاہ ہاشمی ءِ گوشتینے دیم ءَ آرگ لوٹاں۔ سید گوشی، یکے منا گوشیت گنوک ءُ یکے گوشیت شیپ ءُ تال۔ یکے منا گوشیت گنوک ءُ یکے گوشیت شیپ ءُ تال۔ منی میار ہمیش انت کہ وتی زبان ءَ ہبر کناں۔ منی میار ہمیش انت کہ وتی زبان ءَ ہبر